شركة موبايل يا جماعة سارقة، تنهب وتسرق كل من عبى رصيد. يمن موبايل ليش قد هي خاربة، وكل ساعة عب نتك من جديد. حتى في الواتس الرسالة حانبة، من باطل النت غرزت وسط البريد. والفورجي حق الموبايل تاعبه، وما سلمنا من شفط الرصيد. باقه ورا باقه وباقه لاحقة، والمشكلة نت الموبايل ما يفيد. يا ليت والله وإن عادي سابره، وكل واحد بعد نت يستفيد. لكن خسارة والخسارة ضاربة، ولا سلم من هو قريب ولا بعيد. على المواطن كل شي قد حاربه، ما بش ولا يوم في حياته كان سعيد، ما بش ولا يوم في حياته كان سعيد.